la première fois qu'un intermédiaire en bourse s'introduit en bourse, si je puis dire. Et c'est aussi un secteur qui n'était pas représenté à la bourse, donc ça va permettre aux investisseurs de disposer d'une base d'investissement plus large. C'est quand même un numéro 1. Tulsi c'est le numéro 1 dans l'intermédiation, c'est le numéro 1 dans la gestion d'actifs, c'est aussi le numéro 1 dans l'ingénierie financière. Et en plus de ça, c'est une étape pour moi, selon moi, de cette société pour qu'elle aille vers une nouvelle activité qui est l'activité de banque d'affaires, sur laquelle elle va s'appuyer sur ses métiers et notamment sur le métier de l'ingénierie financière. Le principal chiffre, c'est que les actifs gérés de Tulsi représentent à peu près 800 millions de dinars, c'est-à-dire 18% de l'ensemble du marché. Et donc ça donne une récurrence, une régularité des résultats qui est importante. Donc l'autre chiffre, c'est la place de leader dans l'intermédiation. Et c'est aussi que c'est une société qui a exporté 16 fois son système informatique d'exploitation, 14 fois en Afrique subsaharienne et 2 fois en Europe. Donc c'est quand même, je dirais, un leader tunisien, une fierté, et en même temps c'est une société qui va certainement s'appuyer sur cette expérience pour lancer sa nouvelle activité de banque d'affaires. اليوم قمنا باجتماع في مقر بورصة الأوراق المالية في تونس في البحيرة. اجتماع كان مع المحللين الماليين لبورصة تونس وكذلك لكل المتداخلين في السوق. كذلك كان حضور للناس اللي تسير في صناديق الاستثمارية، يعني مسيرين الصناديق الاستثمارية باش يتعرفوا أكثر على الشركة، وهذه عادة عملتها بورصة تونس منذ سنوات. كل شركة يعني تقترح إدراج أسهمها في البورصة لازم تتعدى على الاجتماع هذا اللي يكون فيه تقديم أولا الشركة ثم إجابة على الأسئلة اللي تفضلوا بها المختصين في الأمور تقييم الأسهم. كانت العملية هذه باش نحلوها اليوم نهار 29 أوت وتغلق نهار 14 سبتمبر. تقريبا 36% من جملة الشركة باش يكون مدرجة في بورصة تونس. وكان الحديث عبر الأسئلة اللي جاتنا على أنه هو مستقبل الشركة هذه، شنو مجال الأعمال فيها. كلمتين على الشركة أولا وسيط البورصة، أكبر وسيط في بورصة تونس، وثاني شيء أكبر مسير لأصول، يعني جيستيونير داكتيف. تقريبا الأصول تحت الإدارة قيمتها 820 مليون دينار تونسي. كذلك في الهندسة المالية، يعني كل ما هي إعادة هيكلة شركات أو إدراجها البورصة أو رفع رقاع أو قروض رقاعية للشركات. هذاك المهنة هذه الأخرانية احنا نخدم فيها منذ سنوات، وعلى ذاك اهتدينا كمجلس إدارة لتقديم طلب للسلطة النقدية للمحافظ البنك المركزي التونسي، طلب باش نكونوا بنك أعمال. أول افونتاج سي لا بيرينيتي نتاع الشركة، ديما نحكيو عليها. احنا أول مرة احنا حياتنا كاملة خدمنا باش ندخلوا شركات البورصة، اليوم احنا بدينا داخلين البورصة. لا بيرينيتي دو سوسيتي، لا ليكيديتي يعني سيولة الأسهم نتاعها، كذلك لا نوتوريتي تبدا شركة مدرجة في البورصة مش كما شركة غير مدرجة، وكذلك يعني نطمحوا باش نكونوا نعطيو اون اوفر دو تيتر للناس اللي اليوم يستثمروا على بورصة تونس كيكونوا أجانب أو توانسة. أهم أرقام عطيتهم يعني 820 مليون دينار أصول تحت الإدارة، 4.5 مليار دينار محافظ يعني حافظينها في السيستم دو فورماسيون تاع تونسي فالور اللي هما محافظ الفرفاء، قيمتهم 4.5 مليار دينار تونسي، يعني تقريبا 30% من الرأسمالة المالية التونسية. كذلك 1.4 مليار دينار تداول في سنة 2017. هذم هما تقريبا. أغنية مهمة ياسر في تاريخ تونسي فالور. احنا نقدروا في رواحنا باش ندخلوا البورصة. اليوم حلينا لي سوسكريبسيون لانتروداكسيون بورصة دو تونسي فالور. إن شاء الله كل شيء يتم بالباهي. نسكروا لي سوسكريبسيون نهار 14 سبتمبر، إن شاء الله الكوتاسيون تصير في الجمعة اللي بعد. نتمنى التوفيق للعملية هذه.